پنوعاقل شهر جي مهراڻ ڪالوني واري علائقي مان سينيئر قلمڪار ترقي پسند اڳواڻ حيات جهنڊير جي گهر مان ڪجهه ڏينهن اڳ 2 لک کان وڌيڪ ڦرلٽ جي جوابدارن جي نشاندهي ڪرڻ باوجود S H O Pano Aqil Manzoor Chandio ۽ police جوابدار گرفتار ڪرڻ ۾ ناڪام جهنڊير ميڊيا سينٽر تي سياسي سماجي اڳواڻن ڪامريڊ شاهه محمد انڍڻ، محمد موسيٰ سمائر، غلام مصطفيٰ ڪلوڙ، لقمان چاچڙ ۽ ٻين احتجاجي ميڙاڪو. حيات جهنڊير جي گهر مان ڦرلٽ ۽ بدامني جي طوفان تي سخت احتجاج، هنن چيو ته I G, D I G, S S P Sukkur, D S P Pano Aqil ۽ ٻين عوامي اڳواڻ حيات جهنڊير جي ڏوهه جا جوابدار گرفتار ڪري رڪوري نه ڪئي ته سخت احتجاج جو سڏ ڏبو. احتجاجي ميڙ ۾ حيات جهنڊير به شرڪت ڪري ٻڌايو ته پوليس ڏوهاري گينگ کان ڊڄي پئي، چور ڦورو گرفتار ڪرڻ بدران منشيات براين جا اڏا هلرايا وڃن پيا. الٽو پوليس ڦورن منشيات فروشن کان ڌمڪيون ڏياري پئي، پنو عاقل مان امن جو پکي اڏامي ويو آهي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.